کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیے، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ منطق بند کرا۔ پالا ہے پالا، آہندے وے بھا سیکݨ۔ اساں تاں بھا سکیندے ٻیٹھے ہیں، پالا لڳا ٻیٹھے ساکوں۔ ٻال ٻالی ٻیٹھے ہن بھا، تے اساں وی پہلے چلھ تے ٻیٹھے ہاسے، چلھ کول ہݨ اٹھی کے اتھاں ٻیٹھے ہیں۔ مزہ آندا پیا، ایویں لڳدے جیویں ٹکور تھیندی پئی ہووے۔ کھلی بھا دا کیا ماحول۔ اوئے، میرے ویورز کوں سلام کرو سارے۔ السلام علیکم ویورز۔ وعلیکم السلام ویورز، کیا حال ہے تہاݙا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی۔ آپ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک تے ٻیٹھے رہسو، کوئی کم، کوئی کاروبار کریسو، کیویں؟ کوئی بھاڄی شاڄی دا سوچیسو کائے نا؟ سردی لہݨ ݙے، تیکوں 12 مہینے نہ چئی پٹی ٻیٹھی ہیں، بھاڄی، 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 خبر دکاناں تاں کھلن، اڳے ونڄ ٻہا۔ ہاں۔ کھلدی نال، توں اللہ دی بندی، توں۔ او فیضو نکی نکی ڳالھ تے چڑ ویندے۔ ہݨ بھاڄی پکاوݨی ہے، وختی پکاواں، اللہ دی ٻال نیک پرلے سبزی منڈی اے توں۔ یار، ایکوں ٻالو ذری، دھواں آندا پئے۔ نہ کر۔ ویسیں تاں گھن آسیں وختی تے ولا پکیسوں۔ اے پرلے منڈی جو گھن تاں آون، دکان تے گھن آون، میں پہلو ونڄ ٻہاں۔ چاک تے گھروں۔ ٻالو بھا ٻالو۔ چاک تے گھروں بات ہوئے تیرے نال آ ڳئے۔ کرین مشین۔ کھڑتی، ایں پاسوں کھڑتی۔ عقل تاں تہاکوں خدا ݙتا کائنی۔ تہاݙو خیر ہے، منہ سڄائی ٻیٹھے وے، اڄ کئی مچھر تنب ڳئے۔ مچھر تنبے؟ مچھر۔ تے دھواں چلایا کرو، او ڳوہا نہیں ہوندا ڳوہا؟ ڳوہا بکھا کے رکھ ݙتا کر ہک۔ دھواں ہلکا ہلکا مچھی پیا، اوندی ہوا نال، گند نال نہیں آندا۔ اوندی کوئی سمیل اینجھی ہوندی ہے نا ڳوہے دی۔ وت مچھر نہیں آندا۔ رات اساں ایویں کم کیتے۔ اساں ایویں کرنے آں، ڳوہا بکھا کے رکھدے ہیں چا، او مچھر نہیں آندا اندر۔ اے یار، میرا تھیا بٹے کٹے کٹے۔ مچھر جیڑھے تہاکوں بھڑدے اڄ کٹھے تھئے ٻیٹھے وے ہیں۔ تے توں کیا کرݨا پئے؟ ہائے، ایہا چاہا۔ وت ایہا چاہا، وت اوہا چاہا، وت کہروا تے چاہا، ہیں۔ منہ تے مرائی میں تاں۔ بس کر وے مرے، میں تیݙا فائدہ آہدی ہاں، اتنا چاہ نہ پیتی کر۔ اے ہݨے میں ٻہاری تے صفائی کیتی ہے، ݙیکھ وت، وت اوہے پترے ایݙے ݙے۔ اے اڄاں لیکے پئے ہوسن، ایݙے ویورز، ایݙے اڄاں لیکے پئے۔ ہݨے ݙتی ہے، 5 منٹ ہی نہیں تھئے۔ وت اوہو حال ہے۔ کم کریندا رہ ڳیا، کم کر کر ہݨ والا آیا، والا چاہ تے پیالے نہ پیواں۔ اے میݙا ہجا رک جائے، میں چاہ پینا، کوئی سکون والا نہ۔ اچھا، پی، پی، زور رکھ۔ تیری کھیر ݙیندی رہندی ہے۔ قہوہ نہ پیوں تاں کیا کروں؟ اڳے او بیمار ہے، وت او قہوہ پیوے، بچدے۔ قہوہ نہ پیتا کر، کھیر دی گھٹی گھدی چا کر 100 کھن دی۔ پیندا تاں اونویں چا۔ اچھا، اونویں تاں گھر دے خرچے تھی ویندن، ہݨ 100 کھن دا گھدا چا کر۔ اپݨی صحت کولوں اتے کجھ کائنی۔ کھیر گھندا، او سبزی نہ گھندا سا۔ سبزی ٻال چلو سارے دے رل مل کے کھانے۔ ہݨ قہوہ پی بس ہک پیالی بݨے نا، میں علاج۔ اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینے ہیں۔ امید کرینے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔